اليوم غادي نبداو التصحيح ديال لا سيري دي ترانسفورماسيون نوكليير. غادي نبداو بلي زيكزارسيس ديال لا ديكروسانس راديو اكتيف. نبداو بالاكزارسيس الاول. عندنا compléter et déterminer le type de désintégration pour les transformations suivantes. عندنا 4 transformations. المطلوب مني هو انني نحدد A و Z في كل حاله ونحدد من بعد شنو هو لو تيب دو ديزانتيغراسيون. نبداو بالاكزامبل الاول. عندنا لو بي بي A 214 Z 82 كيعطيني لو بيسموت لي A و Z ديالهم معروفينش بلس émission d'un électron. باش نقدر نحدد A و Z ديال النوايو ديال البيسموت كنطبق لي لوا دو conservation de nombre de nucléons 214 غادي تعطيني A plus 0. Conservation de nombre de charge 82 est égal à Z plus moins 1. Donc, on a deux équations. غادي نحدد A و Z. L'équation الأولانية غتعطيني بلي A est égal à 214. L'équation الثانية غتعطينا بلي Z est égal 82 plus 1 اللي هي 83. Donc, بالنسبة للبيسموت A est égal à 214 و Z est égal à 83. بنفس الطريقة غادي نديرو ليكزامبل الثاني اللي عندنا النوايو ديال اليورانيوم A و Z ديالهم معروفينش كيعطيني نوايو ديال الثوريوم بلس ايميسيون ديال لي زيون او بيان لي نوايو ديال الهيليوم. دونك غيكون عندنا A est égal 234 plus 4 et Z est égal à 90 plus 2. La première équation va t'atteindre A est égal à 238 ou Tania t'atteindre Z est égal à 92. Donc بالنسبة لليورانيوم A est égal à 238 و Z est égal à 92. في الحالة الأولى عندنا le type de désintégration هو بيتا موان حيت عندنا émission ديال الإلكترون. في الحالة الثانية type de désintégration ألفا حيت عندنا émission ديال لي نوايو ديالهم. بنفس الطريقة نقدروا نجاوبوا على لي دو اكزامبل الاخرين. نمروا l'exercice 2. Lors des accidents nucléaires, il y a émission dans l'atmosphère de l'iode 131 qui est radioactif β- de demi-vie qui est égal à 8,1 jours. T1 demi هي 8,1 jours. Lors de sa désintégration, l'iode 131 donne de xénon. La première question هي نحددوا l'équation de désintégration de l'iode. Donc غادي نكتبوا عندنا l'iode I 131 وعندنا Z ديالو est égal à 53 عطاوه لينا في دوني se désintègre باش يعطيني un noyau de xénon اللي A و Z ديالو ما كنعرفوش plus émission d'un électron puisqu'il est radioactif β-. donc غيكون عندنا هنايا E0-1. نفس الطريقه باش نحدد A و Z ديال xénon on applique les lois de conservation. donc conservation de charge غتعطيني بلي 53 est égal à Z moins 1. Conservation de nombre de masse غيعطيني بلي 131 est égal à A plus 0. La première équation غتعطيني Z est égal à 54. La deuxième غتعطيني A est égal à 131. donc بالنسبة للxénon Z ديالو هو 54 و A ديالو هو 131. La deuxième question قالوا l'iode 131 est aussi utilisé en médecine, par exemple pour l'examen par scintigraphie des glandes sérénales. Déterminer l'activité A1 de M qui est égale à 1 g d'iode 131. طلبوا مني هنا نحدد l'activité A1 du masse ديال 1 غرام من اليود. باش نقدر نعرف اين علاقه غادي نطبق خصني نشوف لي دوني. عطاوني هنايا T1 demi اللي هي 8,1 جوغ. عطاوني هنايا لا ماس دونك خصني نشوف شنو هي لا ريلاسيون entre l'activité مع لو T1 demi. كنعرفوا بلي l'activité A est égale à lambda fois n. دونك هنايا لامدا ما عرفناهاش ولكن كنعرفوا T1 demi. دونك نقدروا نقولوا بلي لامدا اولا نعوضوا لامدا ب ln 2 sur T1 demi fois n.
كيخصني هنا دابا نحدد ان لو نومبر دو نوايو. عطاوني لا ماس ديال اليود اللي هو 1 غرام. خصني نشوف شنو هي لا غولاسيون بين لو نومبر دو نوايو مع لا ماس اللي عطاوني. دونك كنرجعوا لا غولاسيون ديال لا كونتيتي دو ماتيير. لا كونتيتي دو ماتيير بتيت ان كيف ما كنعرفوا هي لا ماس sur la masse molaire اللي هي aussi le nombre de noyaux n sur n Avogadro. دونك عندنا هنايا واحد العلاقه اللي كتربط بين la masse molaire, le nombre de noyaux ou la constante d'Avogadro. تلقى من هاد l'équation نقدر نخرج n en fonction de la masse. donc من هنا غادي نقولوا بلي n est égal la masse fois la constante d'Avogadro sur la masse molaire. غادي ناخذ دابا هاد l'expression ونعوضوه هنايا وغادي نلقاو بلي a l'activité est égale à ln2 sur tn demi fois هاد l'expression اللي هو la masse fois na sur la masse molaire. دابا كاع لي دوني عندنا la masse, عندنا la constante d'Avogadro, عندنا tn demi وعندنا la masse molaire. غادي نعوضو كل حاجه لا فالور ديالها. une petite remarque هنايا. دونك عطاوني تي ان دومي 8.1 بالجور. خصني نحولها. علاش؟ حيت عندنا كيف ما كنعرفوا لونيتي ديال لاكتيفيتي هي لو بيكوريل، وكنعرفوا بلي واحد بيكوريل كيعني عندنا اون سول ديزانتيغراسيون باغ سكوند. دونك ضروري غير خصني نحول هاد لو تي ان دومي اللي عطاوني بالجور نحولو للسكوند. باش نقدروا نحولوه كيف ما كنعرفوا نهار واحد فيه 24 ساعه، دونك غنضربو في 24. ساعه واحده فيها 3600 سكوند، دونك غنضربو في 3600. دونك فيت اتونسيون دائما تي ان الا بغينا نحسبوا لاكتيفيتي ا كنردوا البال لو طون اللي عطاونا واش عطاوه لينا بالسكوند ولا لا. الا عطاوه لينا بالسكوند مزيان كنحطوه، الا عطاوه لينا بالجور اولا بالعام اولا باي يونيتي اخرى فضروري كيخصني نحول السكوند باش نقدر نسامبليفي مع اليونيتي ديال لو بيكوريل. دونك ابري كالكول غادي نلقاو بلي لاكتيفيتي ا est égale 4,55 fois 10 à la puissance 15 becquerel. La question 3, Galoulia, sachant que pour cet examen, il faut une solution d'iode 131 d'activité 37 mégabecquerel. Quelle est alors la masse imprime d'iode 131 injectée au patient? في هذه الحالة عطاوني l'activité وطلبوا مني نحدد la masse. Donc غادي نستعملوا la même relation اللي هي A. donc نسموها A0 في هذه الحالة qui est égal à lambda fois n نسميوها n'. donc lambda غادي نعوضوها ب ln2 sur tn demi وبالنسبة ل n' غادي نعوضوها ب m' fois na sur la masse molaire. l'inconnu في هذه الحالة هو m'. غادي نخرجوا m' من هنا غادي نلقاو بلي m' est égal à 0 fois tn demi fois la masse molaire sur la constante d'Avogadro fois ln2. donc application numérique كنعوضوا كل مقدار بالقيمه ديالو. نردوا البال هنايا A0 عطاوها لينا en ميجا بيكريل. الميجا هو 10 à la puissance 6 دونك خصني نضرب هنايا 37 fois 10 à la puissance 6. نفس الحاجه نحولوا تي ان دومي للسكوند نضربوها في 24 في 3600 وكنحطوا لي فالور الاخرين كيف ما هما. après calcul on obtient une masse de 8,13 fois 10 à la puissance moins 9 grammes. donc هذه هي la masse injectée. نمروا l'exercice 3. عندنا 1 gramme de radium émet 3,62 fois 10 à la puissance 10 particules alpha par seconde selon l'équation bilan اللي عطاونا. la première question, calculer la demi-vie du radium. باش نحسب la demi-vie اللي هي T1 demi خصني نشوف لي دوني. عندنا لي دوني la masse ديال الراديوم وعطاوني 3,62 fois 10 à la puissance 10 particules par seconde. donc خصني نعرف بلي هاد لا دوني اللي عطاوني le nombre de particules par seconde هو l'activité A. donc عطاوني l'activité A عطاوني la masse وطلبوا مني نحسب la demi-vie. donc اشنو غادي نديرو؟
غنديرو لا غولاسيون اللي كتربط بين هاد لي 3 غروندور اللي هي A est égal lambda fois n. دونك A عندنا lambda دونك منها غادي نجبدو تي ان دومي اللي غادي نحسبو و ان ما عندناش ولكن عطاوني لا ماس. دونك شنو غادي نكتبو؟ غادي نقولو بلي هاد ليكسبرسيون est égal غنعوضو lambda ln2 sur t1 demi و غادي نعوضو n le nombre de noyaux par l'expression اللي كنا شفنا قبيله اللي هو la masse fois Na sur la masse molaire. donc غادي نكتبو petit m fois Na sur la masse molaire. donc l'inconnu هنايا هو t1 demi غادي نجبدو t1 demi من هاد l'expression. donc t1 demi est égal donc t1 demi غادي يجي هنايا غادي نجيبو a لهنا وغادي نحصلو على ln2 fois petit m fois Na sur A fois la masse molaire. donc application numérique كنعوضو كل حاجه بالقيمه ديالها. هنايا بالنسبه لا ماس مولير ديال الغاديوم غادي نعوضوها ب 226 الا ما عطاونيش لا ماس مولير في لي دوني كنعوضوه ب A لو نومبر دو ماس A. الا عطاوني لا ماس مولير كنكتبها سينو كناخدو لو نومبر دو ماس A بيان لو نومبر دو نيكليون اللي هو في هاد الحاله 226 هو اللي كنعوضو بلاصه لا ماس مولير. après calcul on obtient à peu près 5,1 fois 10 à la puissance 10. donc t1 demi في هاد الحاله عندي هنايا A c'est l'activité بالبيكريل donc l'unité ديال t1 demi غتخرج لينا en seconde. دونك الا طلبوا مني نحولها نعطيها بواحد لونيتي اخرى كنحولها سينو غادي نحطها بسكوند بحال هكا. La deuxième question, la période du phosphore est égale à 14,3 jours. Calculer sa constante radioactive. Donc هنا عطاوني t1 demi وطلبوا مني نحسب la constante radioactive اللي هي lambda. Donc on sait que lambda est égal ln2 sur t1 demi. Donc application directe ديال la relation ln2 sur t1 demi اللي هي في هاد الحاله 14,3 jours. دونك سوا غادي نخليوها بالجور سوا غادي نحولوها للسكوند. الا بغينا نحولوها للسكوند خصني نضربها في 24 ونضربها في 3600 باش تعطيني لا فالور ديال لامدا en seconde moins 1. après calcul on obtient 5,71 fois 10 à la puissance moins 7 secondes moins 1.